2013-يىلى ئۇيغۇر دىيارىدىن قېچىپ چىققان ئاكا-ئۇكا ئۈچ قېرىنداش ھىندىستان-خىتاي چېگراسىدىكى لاداخ يولىدا ھىندىستان ساقچىلىرىنىڭ قولىغا چۈشۈپ قالغان. 2014-يىلى ھىندىستان سوتى ئۇلارنى چېگرادىن پاسپورتسىز ئۆتكەن ھەمدە پىچاق ئېسىۋالغان دېگەن جىنايەت بىلەن 1.5 يىللىق قاماققا ھۆكۈم قىلغان ئىدى. يېقىندا بۇ قېرىنداشلارنىڭ تېخىچە ھىندىستان تۈرمىسىدە ئىكەنلىكى ئايدىڭ بولغان. ئادىل پلانېتا تورىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئەينى ۋاقىتتا 20 ياشتىن 23 ياشقىچە بولغان ئادىل، ئابدۇخالىق ۋە ئابدۇسالام ئىسىملىك بۇ ئۈچ قېرىنداش ساقچىلارنىڭ قولىغا چۈشۈپ قالغاندىن كېيىن، ئۆزلىرىنىڭ قېچىپ چىقىش سەۋەبىنىڭ سىياسىي زۇلۇم ئىكەنلىكىنى بايان قىلغان. ئۇلارنىڭ ئاۋۇكاتلىقىنى قىلغان مۇھەممەد شافى لاسسو بۇ ھەقتە سۆز قىلىپ، بۇ ئۈچەيلەننىڭ خىتاي زۇلۇمى سەۋەبىدىن قېچىپ چىققان كىشىلەر ئىكەنلىكىنى مەن ھۆكۈمەت دائىرىلىرىگە ۋە سوتچىلارغا كۆپ قېتىم ئېيتتىم. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇلارنى خىتايغا قايتۇرماسلىق ھەمدە ھىندىستانغا ماكانلاشتۇرۇشنى تەلەپ قىلدىم. ئەمما بۇنىڭغا ھازىرغىچە ھېچقانداق جاۋاب ئالالمىدىم، دېگەن. ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستاندىكى باشقا تۈرك خەلقلىرى ھەر دۈشەنبە كۈنى خىتاي دائىرىلىرى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بايراق چىقىرىش مۇراسىمىغا قاتنىشىشقا مەجبۇر بولىدۇ. يېقىندا ئىجتىمائىي تاراتقۇلاردا بىر ئۇيغۇر ئايالنىڭ قورقۇنچ ئىچىدە بايراق چىقىرىش مۇراسىمىغا كېتىۋاتقاندا يىقىلىپ چۈشكەنلىكى ئوتتۇرىغا چىققان ئىدى. كېيىنچە بۇ ئايالنىڭ قازا قىلغانلىقى مەلۇم بولدى. شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرۇۋاتقان خىتاي دائىرىلىرى غەربىي تۈركىستاندىكى مۇستەملىكىچىلىك ھەرىكىتىنى تېزلەتتى. ئۆزبېكىستان قاتناش مىنىستىرى ئىلھام ماھكاموف خىتاي ئەشيا ئوبوروت شىركەتلىرى ئۆزبېكىستان ئارقىلىق مال بىلەن تەمىنلەپلا قالماي، يەنە دۆلەتنىڭ چېگرا رايونلىرىدا ئەشيا ئوبوروت مەركىزى قۇرىدۇ، دېدى. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىگە قارىتىلغان ئاسسىمىلياتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى كۈچەيتىش ئۈچۈن ئاتالمىش جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى مۇستەھكەملەش توغرىسىدىكى قارارنى ماقۇللىدى. ئاتالمىش خىتاي خەلق سىياسىي مەسلىھەت كېڭىشى ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق كومىتېتىنىڭ ئورگان تورىدا بىلدۈرۈلۈشىچە، 17-ماي چۈشتىن بۇرۇن ئاتالمىش ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەش 13-نۆۋەتلىك كومىتېتى دائىمىي كومىتېتىنىڭ ئىككىنچى قېتىملىق يىغىنى تۈرلۈك قارارلارنى ماقۇللىغاندىن كېيىن ئۈرۈمچىدە يېپىلغان. ئاتالمىش ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ رەئىسى قورچاق ئەمەلدار نۇرلان ئەبلىمەجىن يىغىنغا رىياسەتچىلىك قىلغان. ئاقساراي خىتاينىڭ ئامېرىكا ئۆزەك ئىشلەپچىقىرىش شىركىتى مىكروننىڭ مۇھىم ئۇل ئەسلىھە تۈرلىرىگە مەھسۇلات بىلەن تەمىنلىشىنى چەكلىگەنلىكىگە ئىنكاس قايتۇردى. ئاقساراي باياناتچىسى ژان پيېر خىتاينىڭ بىخەتەرلىك ئەندىشىسىنى باھانە قىلىپ، ئۆزەك ئېكسپورتىنى چەكلىشىنىڭ پاكىتنى ئاساس قىلمىغانلىقىنى ئىپادىلەپ، ئۇلارنىڭ بۇ قارارى ۋە ئامېرىكا شىركەتلىرىنى نىشانلىشىدىن بىئارام ئىكەنلىكىنى ئېيتتى. رۇسىيەنىڭ مۇئاۋىن باش مىنىستىرى ئالېكساندىر نوۋاك ئۆزلىرىنىڭ خىتايغا ئېنېرگىيە توشۇشىنى داۋاملىق كۆپەيتىدىغانلىقىنى بايان قىلىپ، 2023-يىلى بىرىنچى پەسىلدە بىزنىڭ خىتايغا يەتكۈزگەن ئېنېرگىيەمىز 40 پىرسەنتتىن ئاشتى، دېدى.